اهلا وسهلا ومرحبا بكم معايا في قناتي وقناتكم نجاة شانيل. رجعت باش نكمل لكم القصة والحكاية ديال نبأ وسبأ. كي قلت لكم كانت المعلمة تغزغزني مزيان وانا ما كنتش نقول، ولكن اختي كانت كتمشي تخبر والديا ويروحوا يهضروا مع المعلمة. كانوا عندها بزاف صحابات، كاع الناس تبغيها، هضرتها موزونة عاقلة وثابتة وشابه. وهاد الحاجة كنت وين ما نكبر تزير لي قلبي. الولاد اللي قراو معانا حتى وحنا صغار يموتوا عليها، يا سبحان الله تقول اميره. واحد الخطرة كانت واحد المناسبة عند عائلة بابا، ايوا لبستنا يما كيف كيف، رحنا. ايا منين وصلت قابلتني هذه عمتي، عمتي كانت عندها بنتها قدنا. كانت عمتي تكره ماما كره كبير. كي دخلت عند الباب كنت متقاوده انا واختي، رغم كلش كنا انا واختي ما نصبروش على بعضنا لاننا توأم. قالت لي راكي تباني خايبة، هي تقول لها كيفاش راكي قادرة تخرجي مع وحده كيف هذه، ما تحشميش معاها برا. قعدت لي في راسي، سمعتها ماما ما لا يرضيها ودخلنا. بصح من داك النهار بديت نحس بالفرق بيني وبين اختي، وليت غير في المراية ونصلي وندعي ونقول يا ربي نبيض غير شوية، يا ربي شعري ولي غير رطب. اختي تقول لي لا لا انتي شابه وانتي اختي وحبيبتي وكلش، والناس راه يديروا هكا غير باش ندابزو، رغم انها صغيرة ونغير منها. وكانت سبأ ما تصبرش عليا والو، نمرض تبكي، فيما كنت مقلقة تجيني تبكي، ديما هي تجي الاولى. ملي دخلنا نقراو وين ما تجيش الاولى تبكي. هي ولينا نكبروا وانا نشوف كيفاش الناس تبغوها ومحبوبه ودايره بلاصتها وما عندها مشاكل، خاطيها الكذوب، بينما انا كنت نطلق القنابل. من وين كذب هي ما تعرفش، هي انا كنت نكذب بطريقة محترفه. طلعنا النهائي المتوسط انا وياها، وداك العام عمري ما ننساه، كنت غير نبكي. عمتي تقول لي اختك كي كنتي في كرش ماك سرقت لك زينك وداتو كاع، هي بالعاني تخليك تغلطي ودير روحها مليحة باش هي تبان ملاك وانت يكرهوك. وعلاش هي تقرا وما تقريكش معاها؟ ايه شفتي، غير باش هي تجي الاولى وتسرق منك الاضواء. وليت نكره اختي وهي تقعد غير تبكي، ما نحب نقعد حداها في القسم، ما نجمع معاها، ما ناكل معاها، ما نعنقها في الليل، ما نلعب معاها، ما والو. وهي ما كانش تصبر عليا صراحة. وتامنوا كنت وين ندابزها تمرض، كون نصالحهاش ما تمرض مسكينه، ما تاكل ما تشرب، بكثرة ما كانت تبغيني كانت تعطيني كل شيء، تكتب لي الدروس، طويلي حوايجي، تمشط لي حتى شعري. وفي كل عيد الميلاد تجري هديه ولو تكون هديه مختلفة وتجيبها ليا.